بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. فدغا وكيل لبات كمدا من مجالس رحمانية في آيات قرآنية. فدغا هوري وحينو دنبي آيات دور كأها سورة البقرة كتشري كساب سنة رمضان كي يصوم كمان تأينو صومنا ila waxaanu soo maray 10 mas'alo oo ku saabsan aayadaha dhawrka ah oo u badnaa ishaaraad isaga badnaa farta lagu fiiqo ee masail ku jira abhaath usuliya asrar siyamiya waan soo maray salada 12aad baynu maanta ka bilaabayna kadib aayadihi soonka ku saabsanaa fadhigan baa inagu dambeyn doona insha allahu taala. Masail kale markii aayado kale baynu u gudbi doonaa insha allahu taala fadhigan fadhiga xiga hadii alla yidhaahdo qawluhu tacaala wacala aladiina yutiiquunahu fidyatu tacaamu miskiin faman tatawaca khayran fahuwa khayru lah waan tasuumuu khayru lakum in kuntum taclamuun. Maqtacaas qur'aaniga ayaa waxaynagu dhimanaa isagaasaynu maanta dul istaagaynaa inagoo isku dayaynaa inaan muujino fiqiga iyo fahamka saxaabadu qodo dheeridiisa iyo inta wanaag iyo fahan iyo cilmi ay dheer yihiin kheyrkood si kastoo loo bambooniyo kheyrkaas. Waxaynu soo maray Sayidina Ibni Cabaas iyo ardadiisii khaasatan reer Xijaaz Saciid Musayib Saciid Ibn Jubayr Cikrima iyo asagu inay odhan jireen aayaddan waxay ku soo dogtay khaas ku tahay odayga waayeelkeen soomi karin, haweeneyda duqowdeen soomi karin, gabadha xaamilada ah midda wax nuujinaysa afarta ruux ee aayaddu weli u tahay muxkamo oo lama nasakhin bay odhan jireen. Xukumka hore ahaa ruuxa soomka awoodi karee kara ee qaadirka ah ama ha soomo ama fidya ha bixiyo in la nasakhay wuu ogol yahay imaamku Ibn Cabaas, laakiin wuxuu leeyahay aayaddu barkeed baa mansuuqa barna waa muxkamo. Aayaddu weli waxaa ku soo haray oo la nasakhin buu leeyahay odayga waayeelka ah iyo haweeneyda waaye ee duqda ah, gabadha uur kale ee soonku dhibayo, midda ilmaha nuujinaysa ee soonku dhibaya ama lafeed ha u cabsato ama ilmaha ha u cabsato. نزلت هذه الآية في الحبلى والمرضع والشيخ والعجوز ساس أورنجري ليست بمنسوخة هو الشيخ الكبير والمرأة الكبيرة لا يستطيعان أن يصوم فليطعم مكان كل يوم مسكينا. حافظ حجر فتح وحول هذا مذهب ابن عباس وخالفه الأكثر كاسوا مذهب ابن عباس وذا ذهب كون نوي خلافه جمهور طوين صوم الرئين يقبان أيضا إن منسوخته جملة وتفصيلا wax laga soo rabay aysan jirin odayga waayeelka ana iyo haweeneyda soonkaan xamili karin da awgeedna baxdi kale iyo asal kale loo cuskanayaa wadaaduna iskuma waafaqinba odayga waayeelka ee da darteed la soomila haweeneyda weyn ee da awgeed la soomila soonku inuu fididu waajib ku tahay masale la isku waafaqayba ma aha. Wadaadaha qaba inay sunna u tahay oon waajibba ku ahayn sida maalikiyada wadana waajib bay ku tahay waana sida loo badan yahay. Marka aayaddu waa mansuuqa iyagu ku tageen oo faman shahida minkum shahra falyasumhu ayaa lagu nasakhay bay taageen jumhuurtu ama Ibn Cabaas iyo jamaaca min asxaabi ardadiisi kamida halkaasay ku tageen. Marka aayadda iyo nadariyada Sayyid Ibn Cabaas iyo ardadiisu abxaad dhowr aynu tilmaamayna. Baxdiga koobaad waxaan leenahay fitriga afurka loo afuro cudurdar saddex qaybood wey. Qur'aanku intuu sheegay sunaduna tilmaantay culimaduna ay ku ijmaaceen afurid Ramadaan la afuro oon la soomin cudurdaar dartiina loo soomin saddex qaybood buu noqdaa. Qaybta koowaad waa cudurdaar inaad afurto kuu bannaynaya qadana kugu waajibinaya, inaad afurtana waa kuu bannaan tahay oodan soomin hadhow markuu soonku dhammaadana qado unbaad la imaano inaad soo qallayso maalmihii kaa tagay unbaa lagaa doonaya. qaybtaasi waa musaafirka iyo mariidka. Qaybta noocaasa alfitru licudrin yuujibu alqadaa lalfidya waxa weeye waa
عذر المسافر والمريض نين سعدالي أو سعطو أو سفر باللابة ومسلمة إيوه روحان ونسوي أيوه وحلو الرخصية إنا إسكا أفران هادو مركو رمضان رمضان مالمه كتغي أي سوق اللي قيب طلبات وفطر يوجب الفدية دون القضاء وعذر دار كيني إنا إسكا أفرته فدية كليان آد بحسو لقا مربو قضى لقا مربو وأنا عذر الشيخ الكبير والمرأة الكبيرة عذر الشيخ والشيخة الكبيرين وحوي وايلك لب يددك با دا أوجد لسومي واي دا أوجد لسومي واي كوا يو حلق الرباؤون إني في دي اللي ما دا قضى لقا مربو قضى لقا مربو ومرك إنه مروع ولماذا كوا جبين يا لب يددك با دا أوجد قفك لسومي واي إن في دي واجب كوتا يقوليها قبوي وأنا رأي الجمهور وأنا رأي الجمهور لبدا عذر دار واد قرتين عذر دار كصدحات وامد مختلف ولسكو خلاف سنية هاي وانا طمانتا انه مسائل كتل ما مدون ان شاء الله تعالى وفطر والفطر لعذر لسكو خلافين مقض واجبين ايا ماي مفيد يو واجب يسمي ما لسكو دريا وامد كان مختلف كا وعذر الحامل والمرضعي هو نيدو وافرتي بش رمضان أور درتي وولع وليس بي مريسا بيش السقالات بي تشوكتا أدو أور كا درتي بي لسوم ويدي حنون كيمد أما عبسي أي نفتي دو عبستي أما إلمها أور تشيف كي وبقضي أما وينو تشيريسا يو تاك دراي كبقيسا أما إلمها عانا يراين يكود عدو عانون ويس بدلها وينو ما كي سونتوي باها توي أونتو عانا هيدي هاد داو عبا قارا يي إلمها عافمات كي سيبا إيا نولشي سيبا هوين إذا أيضا ee xamilada ama ilmaha nuujinaysa in ay u banaantahay inay afuraan wa mas'alatu ijma' wa lagu ijmaacay wax khilaafana kama taagno inay afuraan wa afurku u banaayahay oo xamliga iyo irdaacu dibka keenaya ama loo baqayo in la afuri karo wa mas'alatu ijma' laakiin maxaa la isku maandhaafay maxaa laga rabaa labada dumarka ha afureen soonkana ha ka tageen hadhow markuu soonku dhamaado ama intuu socdoba maxaa laga rabaa qolo waxay dhaahdeen waxaa laga rabaa qadde inay soo qalayaan maalmihii ramadaan soddonkii beri ama 29kii beri ama maalmihii dhaafay haday soonkii wuxuun iskaga dayeen oo qoliha waxay xamile iyo murduca raaciyeen oo ay ka dabageeyeen musaafir iyo mariidkii bay ka dabageeyeen قل وحيد ما يقضى لك مرة به قبض حامل هذا إن سوم كرين أما قبض علمها نوتني سن سوم كرين في دون بيب بحين كفارة قدون بيب بحين إيسا ما أنا والبو رمضان أكو برشينة كيلا رشينة بحين إيسا هل كيلو بريسا أما كيلا أغاليا هدي سوق ذي اللي قد رانا وإسك صدقية خير لكن وحا واجب كوا وإن مسكين أفوريا أي مسكين قوديا مالك أيضا مالي والبو رمضان مسكين بيقودنيا ama rashinko ayriin ay seen iyo waxay ku karsan lahayn ama way u karinro suqo bisil bay seen wadaada isku dhibana waa jiraan bisilka kuwa qayriinka isku dhibana waa jira laakiin saxaabadu waa itlaaqeen in misin uu la qoodiyo qoodintuna ayadoo qala in geega hadii lagu siiyana waa qoodin hebel rashin baan siiyay kaasaba u dambana qaybna waa siidan qaybna waa iibsan qaybna booshaad ka dhiganaysa in lagu kariyana laftirkooda muxumo oo dhibkii qiiq qiba laga qaado إن لجمليين لجملينا ومسألة كلا هذا كرب إنه كذا عليه اسم الله قل يا وحيد هذين حامله إيا مرضعه وحل قد بقينا يا وايلك يكحوق ميهين إنك أضيقة أما هوين هو يدا ويناتي إن دا درت لسه من كريم بيكحوق ميهين وفي دون بيبحنا يا ماذا بصد حد محولي هاي لا بد الله سكو قدرية لا بد الله سكو قدرية وهذي المها وعبستنا ومسألو هذي لفظ وعبستنا ومسألو هذي لفظ هذي إلما وعبستنا ومسألو وحال إسكربا قضية فيديو أم حاجرة مرك الله صوت قابي أن دريد وحين نقطي هواني حاملة أما إلما نوچينيسا موايل كبال الراعينيا مسي مسافر كي مريض كبال الراعينيا مسي وأصل مستقل ومدح بنان وويل الراعينين هي مريضنا أي مسافرنا للراعينين
قليها يدي قضى لغربا وحي راعيين مسافر يا مريض قليها يدي فدية بس لغربا وحي راعيين وايلكي قليها يدي والسك قدر يا مركي لقى شافعي حنابلة ورقة قبا ميل خاص ودكتيني وحيد هذين وأصل مستقل مركب من الأصلين الأوليين من الأصلين الأولين ومركب ما الفدية واجبة وحي هيد وايلكي ما لا قضى واجبة هي ومريض مسافر بين اسكو سوقبو حاملي مرضع فيرها وقلب يدادي مرق قليها سواد فانت وركض النريد وقليها أود بدل رأي قدر وضع يفسي هاي بحث قا إنات فانتين بيلاتي وتأصيل كمسألة إنات فانتان أصول شيء أزمة المسائل بحث قال لبعض وحلينا هاي إن قضى لجوا جبيو يفديه وضع سعوت الله سارو هواني حامله أو صونك أن أودي كري أما هواني إلمن نوتشني صونك أن أودي كري أما نفتة أو عبسته أما إلمها أو عبسته إن لجوا جبيو إن يسوق الليان معلمه حقنا اللي هذا فدينا هكودرين ومخالف للأصول ولقياس الأصول مخالف للأصول ولقياس الأصول هنا ثلاثين بنمرين مركب بحثك أصولي لما مرة هاي وحاجر لما مسألوا لي هذا خلاف الأصول قياس الأصول مخالف لقياس الأصول ومخالف للأصول ومخالف للأصول مكهل ليه وحال لقوضا مسألة أيضا قابك وذاتك أجوابي أما أفضطوضي أما حكمك كقاري وحو خلاف سنية هاي مركا الله فيري أصول الشريعة كتابك سنة مقاصد القواعد الكلية وحي كينا ينبو خلاف سنية هذا وخلاف الأصول بالليضا وخلاف الأصول كتابك يسنة إجماعي بو خلاف سنية هاي أما مقاصد شرعة خلاف سنية هاي ميل تيسير لقربي أو تخفيف يفضين لقربي أياد وحرد نوتشي أو قل في سي وحنقول أيوا خلاف الأصول ميل الربي إنها وش لطوتشيو وذرايع إذا إيه ودي قضى حون إيه بلايد وكسف فكان لأودو لحرو أياد فرت الباب بدي وحنقول أيوا مخالف للأصول مقاصد الشريعة قواعد الجود أيضها قرآن كأحاديث نذرية دا إيه رأي خلاف سنبه وحال إذا دا وخلافه الأصول مركز لذا هو مخالف لقياس الأصول له وحوي قياس كشرعي وحو كين لها بخلاف سنة هو قياس كشرعي قياس شرع مع الويقا الحق النذير بالنذير لبدا السؤال إلا سراعيه وحي كالدوانا لكالدوه وحي اسكو علا أميل اسكو ميل مريه وحي كالعلا لكالليحيه قياس وحو كين لها أيات هي كلا حتى وحال ورنا يو مخالف لقياس الأصول إذن لبضا أرموت با وي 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 كوة تشيران نينكي جيدي قبرد حاملة دا اللفت دي إلمها بو عبستي أما إلمها بو عبستي اللفت دا بو عبستي وحال لقربا قلو إي في دي ودا سعودة راشينا يبحسو كيلو مالين كستاء إيوم ما الميه سوق الله يسأل لقربا قوله ومخالف للأصول هيه ولقياس الأصول ومخالف لقياس الأصول أين مثال إنه قواعد الشريعة وحاكم ذا دان وجه كوبات أنت المام ومخالف للأصول ولقياس الأصول من وجوه دور نعبي كخلاف سيء بنك كوبات وحاق قاعدة أصولية شريعتنا أي كو قررن مبنانو إن لصغو شيئان لهاي النذير إلا بنص لا يجوز إثبات ما لا نظير له إلا بنص هذه القاعدة شيء يحكم أن لهين وح لمدة حكم لمدة يمال لجليه يا شيء لقوم متلو مد لقول لارو مد لقو قبطو لقو سور دويو أرجع ريعات كريعات بلقو درا إذا أنا إذا لقو درا سوكا قبل ما هي ريعات يو iya idaan isoo galin horan isku ari ahayn israaci maaya way kala yaacaya wixii islaam la israaciya culimadu marka waxay yiraahdeen markay sharciyada fiiriyeen la yajuzu ithbatu ma la nadira lahu illa binas hukum aan lahayn hukum lamid ah hukum uusan jirin wax shabaha
مسألة أي سنجر مدلا مدأ لما سوق كرة شريعة دينا إلا بنص قياس لكم سوق كرة نص وإن لهلو حديث آيات إجماع المسلمين وإن لهلو هذا روح صونك عدور دار أوجدت جاي صونك بعدور دار أوجدت جاي عدور دار شرعية أي صونك أوجدت جاي معلومك من أما كل جيب أوجدت جاي حقنا أسوق متى عدين وما حد قد بن روح نوع عزة إن الله يسكو قدر فيديو إيه قضو لا ندري له في الشريعة لا ندري له في الشريعة ما يمغشي محانا إلي ودادو إنها كالقادة لقاهنا سبعان أفراء طلبة العلم باتين إنها فانتان مسائل كي يقابك حلود دولي شدي ماشو على قصو تشيدو أما لقرأ صوب بحار ربينا فانتان مجالس العلم ومجالس أخير بدن وي مركا إنا فقرتان وامهيم وحايد الروح شرعي وقف الصحيح بشهر رمضان إنه أفره وعذر دار شعبه كأفره حق أن أسوء أن تعدين وأن حد قدر بالله إيمانين إن الله إسكو قدره في دي يقضوا كما لها شريعة أنه مثلا الله ماذا شريعة أنه مالك لسوه لما يدنك وفيري القرآن كي حديث إيش هيك تذكرنا إيسا مسافر مريض محلي قضى كلية وأيل محلين فدية كلية هل اسكو قدروا لبضا أن قبل وضوحان كان هاي وذا دشة ما دركتين هل مر بار الله شيء وذا دوش شيء غور ما يسحبه شيء إيه مسلمين تو وأنك رمضان كو كت جاي رمضان كو عذر بك جت جاي أسوق قضاين كره أيو تعدي إفراد لي من الجابين سويس كو فوقها هي بوشديسي أبر فوق الراشين كيسي أي رمضان كلا قصة قال ما حيده مع الفوق دريا قضية فدية لماذا لأنه هو متعدي وأنك واحد هو مفرط نكاد ولذلك ينكي كلا عردار وقت رمضان أسوء ولي أسورة قال كي كلا قصة قال وحيده هذه كأنها صوم كي هرنا كلجي هقر ليه وهو ذا ديسه بناين صحاب المحيط هذه في دي بصبحي وكيان مفرد كائن مالك وراء دين سوشي يقول علينا مسألة داس إن أتفهم إسان بإلى كما سبق وحيو دران طيب على جهة أرض كما سيأتينا وذاتك المهم أنت إذا كنت مسألة داس واد فهنتين ومخالف الجمع بين الفدية والقضاء للحامل والمرضع ومخالف للأصول اللي قاعدة الشريعة وأهيد لا يجوز إثبات ما لا نظير له في الشرع إلا بنص إن هذه فانتن بيلتا انت أيضا ولهذا وحاضران كرتمد أصوك لو شذوذ فقه على هذا مرك إن اتلاذ وحال سكودر فدية يقضى الشذود صدرت السلف كهوري أحد كسوغنطا إن لسكودر وأن كأهين مجاهد من جبر مجرو مجاهد من الجبر كل جيبا سدايري وإذا دهن دمي حنا بلاد قيب كم دي شابعون يكون راعين حالة خاصة وأنا قول شاذ من حيث ها الشذود الفقه محل هذا شذود كحديثك وابرتين وإن راوه خلافه عند المتأخرين على منهج المتأخرين بانكوج كوها الله يا الله سبحانه وإن راوه خلافه لمن هو أوثق منه حق حفظك أما ترضى أما ملازمة الشيخ حلقة ولا اللازمي أما إن آل بيت كسر لي هاي وإن كان لقوا رقبة كل وإن خلافتون عاد أحد كاحب بدن حق علمك حق حفظك حق ودواشها الشيخ حق ترضى يتيضى أيضا لو خلافنا الشذوذ وإطلاق المتقدمين وبحث كلاد قسم مشغول ماي أما الشذوذ الفقهي وحال هذا الانفراد بقول من غير دليل معتبر هذا هو الشذوذ الفقهي ورد يمسل يحكم بعض أدوة الله تمد أن لقاقه الرينين يا من لقاقه الرينين حق أن الدليل معتبر ماذا كل سن آيات القرآن حديث إجماع المسلمين مثلا قياس أركان سوء أفصل شروط سوء أفصل منك ماذا قلت
بل هو مخالف للأصول ولقياس الأصول كواشود فقهه إن هذا مسألة لقوا النقطه عيب معها أئمة المسلمين إمام أن مسألة لقوا النقطه مشر لا يوجد مفاريد بيليهن أن لقوا هرنق هرتوض أن روح مسلم أصنكو هلين أحمد بالي شافعي بالي مالك بالي أبو حنيف إمام والبالي ابن حزم مركو يعني ما اسكل الذي يقول انت سحل انفراد الشافعي انت وحل انفراد لقوا النقض ابو حنيف انت مالك بمعضاء الله مري انت شافعي بساكيري ذهب بحوري ابن حزم باش صوق ما من امام من ائمه المسلمين الا وله مفاريد لم تسبق اليه ضر دون كل مثال النبوي امثله سيداي وحي ود ليش امام عموم اما قياس مجرب او شعيب ما وحكى لاي شيء. ارنتي تا عليس ملها لكن وان كل استي دليل معتبره، دليل معتبره وحال لقوضها وان دليل كان هي دليل متفقه ان حجه لقى دكتور حكم شرعي لقى قاتو متفقه اما مختلف يعني. الدله لا يسكو خلاف في احكام شرعي اما لقى قاضا كرام سمايا ودليل معتبره. قول الصحابي هو دليل معتبر ما كلام مرايو خلافيات كلام مرايو خلافكم معتبر بام مسمايا ما كان اورانيس خلافكم مصايغ بام مسمايا دليل قول الصحابي هو دليل معتبر المصالح المرسله ودليل معتبر مع ايسو قبت ادله مختلف كذا في رب النيد ها استصحابكي قول اهل المدينه الدليل مختلف في ربنا ما قرنا يساء الدليل أيضا مركز باب كان مرة يسوح الليل وأدلة معتبرة الانفراد بقول من غير دليل معتبر إما اتفاقا أو اختلافا لدى أشهد الفقهي لن كان اللوب بدني هاي مذايب تأفرطا ميشا مرتشاد ما أشهدنا معها وعام وركيت ورعلم معها وطلبة العلم معها إسكي إلالية جمهور بهالك مرتي أفرت المذهبات با سيدي أكي يريئي وهولها أن عامضة كرغيس إنما كان مثلا أنا فانسينو أما أن ملح تشبينو إذا بيشا لكن مركي علمية طلبت علم النقاش هيا لولمي ما دور كاسكا مقامات باجرة تدخل وقالها الله مقامات تدخل طبقات وهي سكوميد ماء هذا الأبها كصوبا أيات شرون وعالكا كصوباني ميد وعالكا كصوبان إن أديركا كصوباني باجرة ميد أنت بديه كيرون الصومالي كاريه كرتاجر مقامات وهي هذا لقى درفاجرة من لقى دهاجرة من لقى دنتاجرة دن سوماليوت هذا الله حتى ويقيم زين من هو لقى دنتاجرة ما ولا وحكة لحبط موين وحكة لما لها من هو لقى درفا وان لقى حراق حقوق وانها القوذية أفكال التورا هذا الله ما لها كلمة شنا ما لها من حتى حراق حبط مبهاني وان لقى دهاي ولا قد جوابه أن اللي قويري بالي سامع هذا هو باطاي حتى وي يوليه كينيا كينياتي سمعت غنان امرك عايضه هذا بحي يقول ايه ادى وي وي وش انت وقفت وي المهم محقين مري وحان مري هوش ايضا امرك الا اذا هذو حامليه مرضعه وحال لقى الربا مرك قاركوت هي فدي قضوا صعوة مخالف للاصول ان ادفانتين بإلى تاي بحثك وجهك اللبات وجهك اللبات قاعده الشريعه وحاوي مر والبوي مشقته كررته ولا خفيفيه حكمك مر والبوي دباته اي كررته حكمك لا خفيفيه مر والبوي دباته مشقته يراتنا حكمك لحوجيا حوري معاويه ابن ابي سفيان رضي الله تعالى عنه اني الروح عن سينبوري هدي ميق دون نور دحيه مرابا مقو ان بوري أنا روح عن إسينا أما عدوية أما أن لولتمينو هدان دون عفوا تن دير أنك الهي سنة أصنعه في دتين بوايستا أنا حقنا هيا بوري وأنك لشيدنا مرة بتن كان مقو ين بوري واسي دي بالي مركو شيد وان سراعين بوري مركو سلكتنا وان سو شيدي سانسان أقوى ولي ما يقود ين بوري نين أو ضبيعة في عان وطلقات بضم بو أو حليمة وصاحب أنا أو حلمنا مركو شعرة معاوية الليلة هذا شعرة معاوية محلو يري وتنكي معاوية نقوى إن أسوق لك لا تشيزاني
markaad ka jiido uu kuu sii daynaya oo kuu raarici gacanta ku soo raaci ku daba socon albaabkaad kala bixi wadi markaad telefoon kuu soo dhacay haa tiray kaa soo jiidanaya bimacnaa wuxuu u jeedaa hilibka iyo xidhiidhka dadka noo dhexeeya iyo wanaag iyo wejigu marnaba baabi'in maayo anugu wuxuun baan reebanayaa shareecadu sidaas weeyo markay mashaqadu iyo dhibaatadu masaladu xukumkeedu u bato in la fududeeya lagu yaqaano usuulu shariica almashaqatu mashaqatu maxaan dhihi jirteen usuushiina iyo qawaaciddiina maxaa ka mid ah alqawaacid alkhams alkuliya almashaqatu tajlibu ataysiir hadday mashaqadu korortana waa la fududeeyaa hadday yaraatana xukumkaa la xoojiyaa walidaalika shaafici idaa daaqa alamru ittasaca waida ittasaca daaq xaaladdu hadday adkaato waa la fududeynaya xukumka hadday hawshu baahdo fududaatana xukumkaa la adkeynaya idaa daaqa alamru ittasac ay tayassara waida ittasaca daaqa dib baad u celinaysaa hadda kuweel markaad daarita maxaa samaynaysaa daaqadaad furaysaan waxaad daaraysaan qabow baa yimid oo soo xirxiraysaan hawsha waa musidaa un waynaad xaaladda idan gabadhan marka xaamiliya murdico dhan mariid bay ka yihiin dhal cudurkii waayeel hayabaa haya waa lamaane laba ruux weeye musaafirka ayagaa ka dhib badan gabadh xaamila musaafir ka dhib badan waa taqaanaan dumar baa calooshooda markuu bogooda ilmagalaba sarirtay fuulaan ku dhala ku umula waa taqaanaan huwa warfaadiba oo dhihi mar dambeba iskugu noqona hawshooda gabadh baan ilmaha ba nuujin karin oo naftu haysaaba oo jalkii bay ka goyi abateedkii baa ka xidhmi waa iska xanuunsan tahay waa ruux ruux ku dhacnoolya ama waa ilmo haysta waayeelka iyo mariidka iyo musaafirka halkan ka cumraysanaya diyaaradda luftaansa ku safrahaya ee shaaha loo shubahayo la habaynayo musaafirka iyo gabadh xaamila ah oo cunubta bashta ku haysa oo dibnuhu ingegeen oo jamiis ku taallo oo naftuba hayso xataa wadaadku ku masayto guriga iga baxtiri oo dharkiisa usoo urahay tee dhib badan ayadaa ka dhib badan ayadaa ka xanuun badan walidaalika baa la ysku waafaqay anna alfitra afdalu lilxaamili waalmurdici ijmaacan anna alfitra inay afuraan ama ha soo qalleeyeen ama fidyo ha bixiyeene gabadh xaamila oo soonku dhibayo iyo gabadh ilma nuujin oo soonku dhibayo inay afurto iyo inay soonto tee u khayr badan wa an tasuumuu khayru lakum ma soo galahayaan bale ijmaacan xaamil iyo murdoco kuma jiraan wa an tasuumuu khayru lakum waxay u taalla ummadda inteeda kale yidhahdeen culummadu abu tayib atabari iyo keyrkii baa ijmaac soo guuriyey idan waad fahanteen beelad maxaa ijmaac loo soo guuriyey ayagoo loo yidhi inay afuraan ba oga fadi badan inay soomaan he way ka dhibaato badan yihiin musaafir iyo marid waa ka dhibaato badan yihiin haddaba dhibaatada soonka ka gaadhaysa gabadh xaamila ayadii ka gaadhaysa ama ilmaheedii gaadhaya ama tii nuujinaysa gaadhaya ilmaheedii dhibaatadaasi way ka badan tahay musaafir iyo maridka caadiga dhibaatadooda walmashaqatu tajlibu taysiir hadday iyagu ka dhib badan yihiin kuwa kale qawaacidu shariic maxay keenaysa in he loo fududeeyo xukumka in xukumka loo fududeeyo oo la yidhaahdo waxaa laydinka rabaa la yidhaahdo iska tag waxba laydinkama rabee waa sidau ibnu xasan dahri waxay dhahan wax lagu leeyahay maba jiraba gabadha xaamilada hadday soomi kartaa soonto hadday cabsato maaha soonba laguma lay dhehe soonba laguma lahaa wax laga raba ma jir laa qadaan walaa fidyatan way fasaxan yihiin inay afurana waa waajib mana soo qadlayn karaan idan waxay dhahen haddaad u dhib yar meesha ka soo baxaan adaaba den dhabe magtay diigi bixinaya waa qatli bay dhahen ilmihii la dilay oo haweenadii la dilay ilmaha janiinka ee urkuj waa in loo naxariisto haweenada waa in loo naxariisto ma laa yarxam laa yurxam idan halkaana waa maxay qaacida sharciya oo asliya oo kulli ay khilaafeen nimanka iskugu daray xaamiliya marduuca iskugu daray fidye iyo soon meeshii la rabay in loo fududeeyo oo taysiir iyo fudayn la keenay iyoba lama laabeenba macno aan tabar badnay bay shaabicidu sheegay hadda kusii mashquuli maayo waxay dhahen dadka kale
odayga waayeelka naftiisa kaliya uu asagu u afuray, mariidkuna naftiisa kaliya uu afuray, musaafirkuna naftiisa kaliya uu afuray, ayadu laba nafood bay u afurtay, dhibal ha lagaga dhigo. Baxdigaa baxdi ma aha fiqi ah, baxdigaa baxdi fiqi ah oo asal cuskan ma aha. Ruuxii laba ruux u daneeyay u xanuunsaday iyo ninkii nin tuxsan yahay keligii duulaya kee in wax lagu adkeeyo mudan. Sida irmaan iyo midan irmaanayn Soomaalidu ma u siman tahay marka ama la waraabinayo ama la calfinayo. Masiidinku riba ma taqaanaa? Hasha irmaan ka waran waa yahay. Geelu markuu yimaado darka iyo ceelka yimaado halba hashay ka nugushahay ka caana badan tahay yaa lagu hormariya wixii dheef ah dhibka laga ilaaliyaa. Geela irmaankii nuguloon la waraabinin awr iyo qaalmo iyo riti iyo malagii baa gala sankaa lagu dhufanaya mata mise ma aha. Hadda haddii dad ay ku yimaadaan aad wax siinayso waayeelka xanuunsanayo miskiin inta yaray caruurta oo ahay dadka waradu waa fiiro weyntay xagga u baxbaad leedahay. Nabi Xuul Cumar waa aad xoog badan tahay markaad dhawaafayso igarkaa kore dhawaaf buuri dadka kacbada iyo agaarkeeda ku dhibin. Idan shareecadu waxaa lagu yaqaanaa ruuxu ruuxu ka tabariyar yahay in loo naxariisto. Shaabic maxay dhehe hal ruux dad u cabsato hal xukun baan ku saaray hadda laba u cabsato malagaaba galay fidi iyo qadi waa war khilaafu usuula inaad fahanteen baan umalayd waxaan u leeyahay Shaafici warkeeda kusii mashquuli maayo sidaas wey. Wejka saddexaad ee ku tusaya in uu yahay khilaafu usuul waa aayadda hadda idin sheega wa anta sumu khayru lakum waxaa lagu ijmaacay inay gooni ku tahay waxaan ka ahayn xaamilo iyo murduco ka ahay. Ninka musaafirka ah ee soonka uusan dhibayn inuu soomaa u fadhi badan waa inuu u banaantay inuu afuro. Mariidka yar xanuunsan xaggana soomi kara waxaa u fadhi badan inuu soomo inuu afuro u banaan tahay. Laakiin xaamilo soonkuba hadduu dhibayo iyo murduco waxaa u fadhiyan bitifaaqil muslimiin inay afuraan. Taasa waxay ku tusaysaa bixidda aayadda ay ka baxeen nuujisi iyo xaamilo ay ka baxeen waxay ku tusaysaa inay ka duwan yihiin mariid iyo musaafir iyo waayeelba xukun gooni ay qaadanayaan oo yihiin budo gooni u tuman. Haddaysan ahayn budo gooni u tuman maxaa ka saaray aayadda ay dadka dhan ku wada jireen ahlu acdaar oo dhan wa anta suumu khayru lakum baa u taala. Laakiin ayagu maxay uga baxeen bitifaaq? Waxay uga baxeen inay lamaano yihiin, inay dadka ka dhib badan yihiin, inay ka tabaryar yihiin, inay mudan yihiin in la caawiyo loo naxariisto bay uga soo hadheen. Intaas marka waxaan leenahay waa masaa'ilka ku tusahaya xukumkaasi usuusha ku tusaysa xukumka ah in la iskugu daro haween xaamilo iyo murduca la iskugu daro qadi iyo fidyo inuu yahay xukumkaasi mukhaalifun lil usul. Saddexdaa tusaale aan kaga daynaya mukhaalifun liqiyaas usul la mithaal aan kaa siiyo. Mithaalka koowaad in labada dumarka looga qiyaas qaato ruux xanuunsan iyo mid musaafira waxaan leenahay waa mukhaalifun liqiyaas usul. Maxaa jira cudur daaradu waa laba qaybood, shay fi asli alkhilqo aadami lagu og yahay iyo shay taari oo yimaado wey. Wixii marka khilqi ah ee cajzun cudrun taraa bisabab cajzin fi asli alkhilqi yidhaahdaan fuqahadu ayagaa sheega Shaaficiyaa sheega oo markay kala saarahayeen mariidka iyo musaafirka iyo waayeelka maxaa u dhexeeya dhan Shaaficiyo iyo Xanaabilo. Maxaa mariid iyo musaafir loo yidhi qado basaa laga rabaa, waayeelkii soomi waa inaan loo yidhi fidye basaa laga rabaa halkii loo raashina maalin kasta loo yidhi, ayadoo la og yahay waayeelnimada iyo gabowgu inuu yahay qayb ka mid a cudurrada. Nabigu wuxuu uhi calayhi salaatu wasalaam cudur walba daawo u leh ilal haram. Gabowgu ma xanuun baa mise xanuun maa wadaadaa low? Gabowgu waa qayb xanuunka ka mid a, asagoo xanuunaa gooni loo saaray. Waxaa leeyahay Shaaficiyu iswaafati waa yahay, qur-aanku wuxuu yidhi musaafir iyo mariid waxaa laga rabaa qadi fa ciddatu min ayaamin ukhar, waayeela waxaadan fidye basaa laga raba waana xanuun. Waxay dheheen haada waxaa weeye waa cajzun fi asli alkhilqa, maradkii safarkuna waa amri daari ay yidhaahdeen. Tanna sidoo kale yidhaahdeen wadaadaha ay ku haystay waxaa la yidhi xaamilo
هلو نحرسات لسوبد وحامله إن يعتبر درنتاي وعاجزتاي وضعيفتاي ودبنتاي قال إنك تقول دوغيسا المي نوجينيسا قال إنك تقول دوغيسا عاجزتاي الحمل والإرضاع والكبر ومحي وصدح وعجز في أصل الخلق قلوي أما مرضك يصفرك وحوي وطاري أظن مسافر الغيابة إن هذا مش غبة دريبين وتكفي عن طيب يكون قريه يسكفر ديا بقرة الصفر هاي نمك حول دقالها يستدي رها خاص كقاضنا هاي إيه ما شهور يمحوها بسنس كلاس كتجا هاي إكنومي كلاس كل حنا هاي الوهف الثنا هاي بسوين كلاسين هاي ولي ديار ما طول مسك سعوت ماشي بالتشوجة حتى وكحنا قرمان قرنو قليه حساب تروان مسك كتشرو كو اسم مشقة هاي ست كو نوع عزها عذر قد وعذر طارئ وعجز طارئ وسود الريون أن جوكتاين أما حمل ينوجن يجبو واحد وعليس يدباتو بن آدم كقصة القصة اللي بس يدو ضبع مرك هذا يسدا يهين أو حمل يرضع أونغ عجز في أصل الخلق النقضي وحاسح إلا الحقيقة وحكم لقدر يلا بدن قبضه هي ويلكي ويلكي في ذي بحنا يبا قياس الأصول هذا قياس الأصول إلا الراعي مسافر يا مريض نواه مخالف لقياس الأصول وحو خلاف سنة هاي قياسهم عنه كيني إلا ضد فانتين من أمرين وحن أجيده وحايي مت أو لياب لأو تناقض كشابعية كمذا إيا حنابلة دين بضونا كمذا إيا جمهور تبا جمهور تبا كمذا روح كسو أفري كسنا صونك وقت تجي أو خمرك وأفرج أما هي بختي عوني أما حتى لواط ليمد لواطك عندنا زنماء وكده وياي مركب بابك الله مري حق صونك نم بايلا سيدا قبي أما كسب الرهشين كلو عوني شافعية حكومة دران في دي يقضي نيكا ياكي يدران بش رمضان وشوكتو حرمين واي خمرو بس كدل دار هيا قاطبو في تسع هيا سيجار بروق هيا هيلب عين هيلب بخت وحرام وعون هيا حرق إلهي بوجوي هدو مركو سوق اللي وحيلي وحلق الرهون ما ننكلي إنه إنه قضي نين كان متعدد أي معتدد جم حلق الربيع قياس وكيني إن لسكوت داره في دي إيوه قد أما اللي يلاده ولقي بكاء صح ما يقضي كبيراني بات متكبر نربى كسوقي سلي يلاده نين كان ينده الله شطيع هي قياس الأصول ما تم سماع لكن عالم ما فعدة من أيام أخروي هدي نيك عردار كلا قضون لقربه متعمد كنا قضون بار لقربه ومتعمد يو نين عردار لسكمد معه نين كبير سليه نين ودانو ميردك تسكمد معه إذن جبار دي مسكين تا هيدا مسلمة دا هيدا إذن عمر لك تي إيرك كورن ليسي أو بات كبدين ليسي إيرك بدين دا قيسي أيده لابد بحال صاروا ومخالف لقياس الأصول وحيا هيدا الرعي وايلك لأنه عجم في أصل الخلقة تناقض كان مشوا كجرا بحثي كمركز صدح هذا أن كوجا بجمع وحوي محي عسكنتها إلا إذا هذا جبار دا مسلمات دي المهن نوچينيسا اما حاملة دا صونك قدوس واكرد عياي وحكاة سارو عن كواد حاجون قد لغوما لها وإسكاة فوريا قدوان لغا مرربو لكن مفيديا لغا ربا ميسا وح الله يستمتشرو وح لغا ربا متشرو ايا وكين ايا قياس الأصول وح لجرها بمتجرة وحاتصها يوتلمامي قياس الأصول لكن وان كل حين قياس الأصول كو وحنقول حين الله فتوى الله بس حابي والله مخالف له روح شريعة عذر الدار أي صون أوجر الدي حق النصوص قضاء لأورنين قضى لجرها ومخالف لقياس الأصول أسل كيس إلى عند يلهله حاملين مرضعة محل ليلي وضافوري كرتان بالإجماع
وليبي أفرك إذن كفض بلنصونك بالإجماع سو قضايا ضمبنا ميل لغير مجرد لا آيات ولا حديث ما هينو انت هدن كجوغ لهم وحان ديه لهين إن حامرية مرضعة اللي يدا هذا سو قضايا صونك إذا دافي أما قال لي نين فدية بحية اللي يدا هذا لابضوا بوا خلاف خلاف الأصول أو خلاف قياس الأصول لكن وحي نودي دوان قاري دونا رأيي أساقا وحاكو تقاي ظاهري ابن حزم بأمري رأيي قسنا هالكاسو تاقين يعني ومحاجر قال ابن حزم هو آياتنا متوسن بوري حديثنا متوسن مسلمين كميسن إجماع صحابتنا أطوة أو حسان أونا لفتركوض الله بقول يصدح قول بيكري ليهم بيوران دونا ابن حزم مر هذو آيات ماشي كسار وحديث ماشي كسار إجماعنا كسار قياس لمسه شرتي كرسد والقياس كله عنده باطل ابن حزم وركز ودوك تايبه قياس كذا قياس كحق بدنا وكان سنة فكلا أولا هو كفي عيا وركز مرك إن جد داي ابن حزم إني ما دراية حق الصحابة إني دراية لكن هذا وحان ربا أصولش أي كل سنة هاي فتوى جبر حاملة وسوم ويدي أما مرضعة سوم ويدي قضى لك مرة ما نصار الله مصار رسولك سنة مصار صحابنا مصار إجمعنا مصار قياسنا مصار أيوه فتوى سي أصولش كل سنة وحيدين تلمامية أصولش الله بقي بضانو قيبيه أصول كلية عامة أصول خاصة مد عام كي جود يدد كورن كرد حيزة أما قواعد جود إسكا قاعد أورس وحوي نسخة وحل يا آيات بالا نسخة يا حديث بالا نسخة لغو مصوغو ملا أول احتمال لغو مصوغو قياس عقلي أنا لغو مصوغو ولهذا عروض وحيس كي لاليان أيضها قرآن كي حديث لي وام منسوخ لي هذا أنت لا إسكي لالين كرو بل وحيس كود ديان إن لا يجري أنت لا يرين كرو بل وحيس كود ديان إن آيات ده دين لا أورن كرو قيبا منسوخة قيبنا ومحكمة لي هذا تاسوا أصل مرك آيات وعلى يطيقونه فدية طعام مسكين أو مساكين لو هذه قرأت قرن سنة سبعيتان كها نمن كي يري جبي جذب ومنسوخه إيه نمن كي يري ما يقيب على النسخة قيبنا ويجكتوا ومحكمة ويشقين إيسا قواعد وحكين إيسا إلا دورة الرأي جاء ويشقين إيسا لأن النسخة لا يثبت بالاحتمال ولا بالقياس العقلي تاسوا فانتين أصل كلبات أصل أحكام توحاؤوا إن يتهاي محكمة الأصل في الأحكام والأخبار والإحكام والإتقان أصل وحوري الشري إله الشيقي أم حكم إن الصوم مرا إنو سيدي سيهاي وحبال لقب بدلين با أصلا أصل كالاقا مرد قاقي كرو لقب تكرو إلا دليل عدل له كصدحات عباده يوحى اللجان قوني مقدرات كالله إلاده وحا أصل إن قياس قلين الأصل في العبادات والمقدرات الاتباع النصوص وترك القياس شيء هدوب عبادية هاي أما شيء مقدر إن لجانك يوبه رؤية إنت الله بحيو إنت الله سمي ما المها أنبصعون إياه ما يساعد سكيك وحي جانكوين قرشين أما عبادة وحا أصل إن نصوص تلا راعو قياس ما قلي كرو تاسا أصل ويسكو خلاف المقدرات عبادة أجزاء إذا أصوش إذا مايا إن أصوش قياس قليل ومسألة إجماعية فروع ذا خلاف باكتا أغني أجزاء كذلك مقدرات كخلاف باكتا أغني لكن أصلكو سجود وحاوي عبادات كإيوح مقدرات وحا أصل وبضان النصوص تلا الراعي اتباع النصوص وترك الأقيسة غالبا مسألة ذا المركة هبلي هبل هبلو أيوح على قربا في دي يقضي أما قضى لقربا سجونيا تذكر الله مد ما ومسألة تقدير بان وأنا مسألة في العبادات حي إنه نقبها أنت النصوص قياس وحبطا كقبان ماي وحن عبادة أهين أما وحيابها لقدر إلا جان قوية لقياسة أن أهين وحاو أصل قياسك يا أصل إنه معلول يا اتباع المعاني يا أصل للألفاظ مجتهد كنا مبنى أن الله بدأ أصل إنه كبح إلا بدليل يوجب العدول عن الأصل أصل الله ما أقوله أصل كأفراد شنات أفراد عفوا وكائدين صور شيء لا يجوز إثبات حكم في الشريعة إلا بنص لا يجوز عفوا لا يجوز إثبات ما لا نذر له في الشرع إلا بنص
حكم آن لهين حكم لمدة أم أوشبه آن لهين لما سوكر إلا آيات حديث بلغ سوكر إجمع قياس كسور جدا نص وباطل نص كأما ظاهر النقض أما صريح النقض لما كلا قاضي إذن إجمعنا نص كوكالا اعتبارنا يوحي قياس كوري ما دون باطل بنقوني أصل كلام تلمام إن أصل كل وام حيقضوه وحبه يحتاج إلى أمر جديد إلهي سبحانه وتعالى حكم كسارة متى لو حسن هذا لا يري كذبنا عذر دار بالقصية شيء قد كتك كرتو مركات أتكتك تشيء دبنا أتكسو قضيسو ما أمر كهر ربك كسارة بأول الشقين يا مسافرين لبعض عصب على جار ربا يا لو بهن يو أهب لو شيء قد كتك تدب أولا إمو تصالة مسافر يا مريض صون كبي كتك هدان ربي له لهين فعدة من أيام أخر ما هي عرض نقول لهي نينكي مسافر أمام مريض أيضاً كتجا مع المكلا على جرب هدان ربي عنده لهين قضى لك مرة بي القضاء يحتاج إلى أمر جديد كما هو مرجح في الأصول إن حاملين مرضع مركو رئيس هو قليل ضدك المسلمين تلا أمرين يصومان مرا ملها إنا يكب حين ورخص الله سيئنا مرا ملها ويسون كتير كرار لكن ميل لقوي يري هي دي بس قضية لما هيو والقضاء يحتاج إلى أمر جديد أمر عصب على الربا أصل كوحن أقول جدنا فانتين بلد مربع نفانتونا قول كصحابك هذيل لو حج ووران مر إسكعات هذيل لو حج ماها وحن شكل هين قول صحابي فتوى دي سوني كخير بدن تاي دتك كلا فتوى دي تابعين تاع علماء كدن بيسي يا صحابي فتوى دي شيخ عالم وصحابي يا تابع عالم وصحابي تابعي عن صحابي اين كيبا قول كود حوك بدن هي صحابي نين كان قول كس حجو يا بل اسكو هيا ادوغونا انو سن حجين با لو اتفاق لو اجماعي با مس اصل كغود كلي عصرغي يا ولادي اجماع ان ليدان دمان شرط ما اها innagu reerka culimada waa muslimiinta oo tobaneeyay hadan maan isu nimaanno oo mas'alada ka baaraan degno oo ku baadno oo meesha u dambeysay ilaahay awood cilmi uu nasiyay dhaafad aynu degno kadibna ragii 15 ka 6 kamida ama 5 kamida ay dhimashana ay joogaan oo raayigooda hadana isbedelo mas'alada dib loo baaro waa dad dambo kuskusan soo baxaan taabiciin dambe yimaada hawsh fargeyn laga sameeyo اجماع مربو دعيبان لنا انقراض العصر ليس بشرط في سعه الاجماع لحظه من اللحظات هذي مجتهدي علماء ميلسكو يمادان مساله كبران دغان او غان غادان ساعات كدب نينك خلافه وركس خو لا سو قادم ماي عصر وين دمادو مجمعينتي دمادان ام ليدان شرط ما هذي صحابه اسكو لو دودين ودا دمو تابعه فرتاغتي عن لنا وركد خو كما جرو ومخالف للاجماع أصل كلام مش كل جرى صقنا مهمة وحوي تابع خلاف كيس مصامين كرا إجماع الصحابة هدان ده إنه تابع دم مجتهد نقضي إجماع الصحابة وصامين كرا وح شرط يا مركز الصحابة إجماع هي إنه أسوق المجتهد تابع جن ما نك الصحابة إجماع هيين مجتهد عالم هضوها هل اعتباري وأورن كرا لكن صحابه وحبروا دب عالم كنقضي لو اتصل كور بين صحابه هوشن غاميين وركس حق سوقات ملها هدا ام بصومها وحي كا دنبيه كتلبان لنا هوشو كو دافتي ما تعليقين كرتي اصل كي يقول دنبيه وحا وي اي اسوش كليده مسلمين تو وحي كو اجماعين حامريه مرضعو اني افوري كران افكن او خير بدن ياي دنگا كان لغوما اجماعين هل اجماع كما جرو هي وحا كو واجبيه هل اجماع كما جرو وحا كو واجبيه ما كان كريبنو قول غلبا صحابيه ان كان سن دون هاي دمبيش وذا دي ميل فيديا لغا ربا ميل هذا فيديا وحا لسكو دريا قضي مد قضى ساره واسكو لغو دوون واي ايغي با اسراعي واي مرض اسراعي واي هوش علمادك اصحابده اي كهلين با مركا ايمان دونت كد دمبيه الأصل وبراءة ذمة حتى يأتي شغلها بنص أو إجماع أصل وحوي أديك حلك هذا يتنك هذا إنه وحوك صار رأي
inaan lagu lahay waxaan ku riis salaada shan laga raba deelkeen baad leedahay aayada quraanka u daldal ahadiis waa dhag way sheegada aad jeebisay magtiisa baa laga raba maxaa isaaray wa in deel la keeno ruuxa bani aadamka waa inuu yahay bari oon xil saarayn oo waxba lagu lahayn ilaa deel cad uu ku cadeeyo inuu xaqan lagu leeyahay al aslu baraa'atu dhimma xata yathbuta tashghiluha binasna aw ijmaac gabadhaan soonkii laga riday maxaa asala inaa wax danba laga rabin may cafideen ilaahu baraka ka dhig wax danbaan kaa rabnaa meel lagu yidhi ma jiro inay dimadeedu bari'a tahay wey dimadeedu bari'ada ahayd haddii indhaha la isku qabanayo ra'yiga ugu dhow waxa weeye odaygi waayeelka soonba kari waaye meeshii la mariyey in la marsho fidyo un la saaro waxyaabaha ku tusaya fiqhu saxaaba iyo cumqigiisa iyo fiqhigoodii fahamka diineed suu uqodo dheer yahay cinda saxaaba waad garanaysa haddii la dhiraandhiyo la wado taabiciin ilaa yowmina haada bini aadam ninku aqoon badnaa faqiih saxaabiya faqiihiisi ma gaari karo ummad barakaysan oo ilaahay doortay oo nebi maxamed ardo looga dhigay oo xer looga dhigay oo rabbi ku dhowray weeye dhan walbay ka barakaysan yihiin waxaad waad ku rafaaday 20 sano waxbaan akhrinayo qoraaqaan wadaay jaamacad baan ka bixiyay khariij maajisteer ficiish maba qoraan waxa asaga cibaado badan iimaan yaqiin dhammaystiran nebi maxamed la saaxiibeen baa ku filan indhaha inay masalada ku fiiriyaan go'aan kaga gaadhaa ilaa qiyaama saac go'aan ka fiican lama keenay mana keeni kartaa masalada ku tusaysa sida loogu wareeray iyo meesha la fadliyey iyo sida loo bariiqday iyo meesha ibn cabaas ibn cumar dhigeen si walba aad u rogto wax dhaama ma arkaysid marka aad madhab aad leedahay difaacanayso oo shaafici taa ama xambali taa ama xanafi taa maaliki waa hawlo kale ama daahiri tahay laakiin markaad indhaha kala qaado raggan doodaya ilanina adugu habeenkuma xiga xagga nasabkee waa tul muslimiin ehe aad indhaha si fiican ugu fiiriso saxaabadan dhaafayna saxaabadan dhaafayna usuushaas waa usuusha kulliga ahayd usuusha juziga ee masalada khusaysa waa dhowr qowluhu tacaala wacala yutiiquuna wafidu acaam miskiin ibn cabaas iyo jamaaca waxay dhaheen waxay ka hadlaysaa waayeelka iyo xaamiliya murdico waana qowl saxaabi wa tafsiiru aaya ku saabsan iyo sabu nusuulkeedii cinda alfuqaha waalusuuliyiin wa kahiirin min almuxadisiin xadiis marfuuca laga soo qaadaa waa musnad usuulu tafsiir iyo qawaacida akhriya asalka labaad ee xoojinaya waxaa weeye xadiidka anas malik alkacbi alqushayri nabi maxamed oo maalin bil ramadaan oo musaafira meel ku kooban oo musaafira iyo isagoo musaafir raashin cunahaya markaasuu kaalay raashinka ila cun waxaa nabi alla waan soo marahay nabi wuxuu soo fadhiisa oo raashinka cur halumma ukhbirka can isiyaab war soo fadhiisa raashinka cunagaasoon wax kaaga sheegayne hee nabi allow ina allaha wadaca عن المسافر السوم وشطر الصلاة ووضع عن الحبلى والمرضع السوم رواية النسائي تي أبو داود وتوا كدر تاي إلهي سبحانه وتعالى روح مسافرك وحكر ذي صومك يا صلاة النص كيت أفريد أهي قبض حامل هذا أما إلمه النوشين يسنا الصوم كبال لقر ذي وضع الليل وضع ولقر ذي الله قطورا الليل musaafir iyo mariid dib baa loo saaran haynaa wadaco sooma ahayn gaadhigii dib baa loo raray baan haynaa laakiin xaamiliya murduca ma haysan dib baa loo raray lama hayo midda kale musaafir wixii laga riday laba qaybood baa qaybaan dib loo saaraynin oon ku soo noqonaynin iyo qayb dib loo saarayo salaada nuskeedii laga tuuray kusoo noqon mayso halkan aan ka safartay banka og baad aaday bil baad ku maqnayd duhurkii iyo casarkii cishii labalabaad tukanaysay neeri baad ku soo noqotay reerkaadii nabadaadii may soo laabanayaan labalabadii aad tuurtay ma soo noqonayaan wadaca xataa musaafirku way qaybsantay qaybna sidii bay ku tagaysaa maalmihii ramadaan way soo noqonayaan xaamiliya murduca waxay galeen salaadii musaafir ee tagteen soo noqonayn waad faanteen bay ila tahay wuxuu ihi hebelow haddii wax lagu sheegi jirayna wax kuu sheegay bu haddii lagu dili jaano ku dili maayo marka saad wax ku fahantaan oo saxaabada fiqhiga u garataan wax badan baan hadda idiin tilmaamay
waxaa soo haray asalka saddexaad ee khaaska waa qowlu saxaabiyeyni laa mukhaalifa lahuma cabdullahi bni cumar ibn alkhaaab alcadawi waa saxaabi ku caanbaxay itibaacu nusuus taqafi aathaari rasuul dabagalka nebi maxamed raadkiisii tilaabo meeshuu dhagay ilaahay amarkii meeshan waxaa iswaafaqay saaxibu rukhas iyo saaxibu tashdiidaad ibnu cumar maxaa lagu yaqaanaa wuxuu yihi jacal mansuur muku maalik iyo isqabteen iyo asaga iyo wadaad kalo asna faqii ahaa wuxuu yihi iga ilaali rukhas ibnu cabaas wa shadaa'ida ibnu cumar fudaynta ibnu cabaas wax fuday iga daabuuri kow dhudhuujinta ibnu cumar hawsha adkeeyana iga ilaali meel dhexaad igu wad shadaa'ida ibnu cumar iyo rukhas ibnu cabaas baa iskugu timid masalada ibnu cumar baa qaba gabadha xaamilaa iyo murdico inaan suun laga rabin oo laga raba keliya fidyo asagay ka sugan tahay min turuq sixaax ardaysuna isma khilaafin ibnu cabaas baasna ay ka sugan tahay waxaan laga rabaa fidyo aayaduna ayay bay khusaysaa yidhi wax kaloo ka asaxayna ma jiro oo intaa ka ahay ibnu cumar oo saaxibu litibaac wataqafi alaathaara iyo ibnu cabaas oo xabru lumma waalcaalim bitawiil wasaaxibu rukhas ah baa isku lagu duuday oo ku kulmay xaamiliya murdo waxaan ka ahayn fidyo lagama rabo warkoodana caan buu noqday taabiciin badan baa ka wariyay waa masale mashhuura cinda culamaa noqotay qowlu saxaabiyeyni ishtahara walam yukhaalaf fii casrihimaa waa maxay waa ijmaac sukuuti ah cinda alfuqaha walusuuliyiin sidaa darteed abu jacfar abu tayib altabari min asxaabi alwujuuh alshaafici intaan meel kala aadin baa ijmaaca sheegayba kitaabkii sharxu mukhtasar almuzani ee loo yaqnaa tacliiqatu alkubra ee hadda la daabacay mujaladka shanaad 528 ka fiiriya muxuu leeyahay innahu ijmaacu saxaaba fidye in la bixiyo markaasu markaa fidyadu ka hadlahaya niman fidyada ka diiday buu la dagaalamaya qadiyiisii ugu watay ee shaafici wateenna hoosuu ka wataa laakiin waxa iga khuseeya fidye in la bixiyo xudhu waa ijmaacu saxaaba oo xaamili murdacay fidye bixinayaan innahu ijmaacu saxaabati faruwi cabni cabaas wabni cumar annahumaa qaala alxaamil waalmurduc idaa aftarata tajibu calayhima alfidya can kulli yowmin muddan limiskiin walaa mukhaalifa lahumaa waa warkiisii atacliiqatu alkubra mujaladka shanaad baan idiidhi 528 ama sharx muqtal muzani 24 mujalad baa lagu daabacay wuuna isoo gaaro waa شيخ نور الدين بيسولي بخير الله سي جماعة من التابعين هو كتاكي جماعة من التابعين رأي هو كتاكي إذن قول الصحابي صحابي ولا مخالف لهما في عهدهما أعلم الناس بالخلاف محمد نسل المرز وحيولي أيها كتاكي وخلافين مجره وحان رأيك هنا كما سقنو يري ابن عباس وركا دي لغا سقر بين ربور ابن عمر وركا دي لغا كينا بين ده وحان لبدا قول كان كيون لبدا وادت كسوغن مجره يري ورنتي ibn cabdilbar baa sidaa yidhi keligii taxaawu baa sidaa yidhi warkan dambe markayaan lagu mashquulin ka asalka afraad ee aan ku gabagabaynayo usuusha mid kale ay dhimac afwan asalka afraad waxaa weeye ninka loo jeedo muslimina yasaar yaa wuxuu reer madiinaan soo gaadhay iyadoo bisha ramadaan marka la gaadho gabadha xaamilada dooransiiya iyo murdicada dooransiiya laba arrimood masoomaysaan mise fidyaad bixinaysaan habeentaaba ahlalmadiinaan soo gaadhay muslim ibn yasar waa taabici min awsad taabiciin culimmadiisu waa saxaabiya kibaaru taabiciin ree madiina ka soo guurinaya ree madiina sheekhoodu waayo cabdullahi ibn cumar weeye saciid musayib weeye ree madiinaan soo gaadha iyagoo gabadha xaamilada ama ilmaha nuujinaysa yidhaahda bisha ramadaan haddii la gaadho gabadh yahay ama soon ama fidya bixi bas waa ray aad u qiyam badan ray ahl madiina marka meeshan la marayo qiyaaskii igu dambeeyeyna waa maxay qiyaasku wuxuu keenayaa xaamili murduucin la ilxaaqiyo la raaciyo waayeelka iyo waayeesha ee aan la raacinin musaafir iyo mariid shuruudka fiqhiga wuxuu yahayna waa idin sheegay waxaan kaga baxayaa kelimada markay sidaa tahay oo sidaa wax u fahantaan fiqhigii lasoo sheegay ee wadaadihii aan isoo tilmaan idin tuura gooyey iyo fiqhu saxaaba kee usuulu shariica iyo ruuxda shareecada samaaxadii taysiirkii
واقع فقه قياس كفقه موافقة الأصول قياس الأصول أنت ما قد كقبتان ودراك على قادون يقد إنسان ساسا مقل جري أما كسر رقم جري يورك هو إنسان لا يمي جري قد إنسان كأيد الله رون إذا لقوا حسن بيد الله وقول الصحابة مركو حايا أن دراء إن طالب علم ويجاهد ابن عباس ابن عمر لمر راعي كراوشا أيضا محايا إلي مذهب الصحابة الله مخد من لما أذيقين شافعي وركي سوى اللو أذيقين وكم ولو أذيقين بالدم بيجي بعد دار نقوني صحابة فقه إن لو أذيقين واي ودم بأنه عن قلي وحمان أنك عن قلت المامنا وقابين يا قبو أطفال إما إيه أها عذر دار كوفة صحة هي إن أتكتكتو قولك الصحابة ده. وبالتالي صحابة قولك هو مدون بأسانيد صحاح كتبته كقرية مصنفين مسانيد كقرية دار بطن تفسير من جرير طبري كآخري آيات مكفصري كله أبو كان أبو عبيد في الناس والمنصور كآخري بل بيكو قرنتاي تا عذر دار ما وحاكلوا أيان درائنا تلاهدو أبو حنيفة ولا التقليدي في مسألة الحامل والمرضع أما الشافعي أما مالك أما أحمد أما الليث أو زاعي وذاد وذادها كمده ولا التقليد لقول راعا كوانا أكسن إن لا التقليد ولا الضبق له حبر الأم عبد الله بن عباسي يا عبد الله بن عمر العبادة له رقي كمدك قيمها بطناء يعني هو أيان درك لوي تقليدك أعمى يتعصب كالقول حفافين طلبة العلم قولي بأنها العضين إلا عبرنا إسكي إلالية وعندما تدو قوة العبارة لا تدل على الحق هذا لك إلا كسكوسو ولا كوليو لا العدو ميسك الله قرعو على إلى هذا كتوس الميس روح إنه حق التاقية عباد كائن لقو قرين بالغية با ها أقون درية ضعف لقو أقارن هاي ما نادي قد شهد ما نادي مانت إما أكتي هولها إسكا إلالية نوال بدن تولي هاي وحبو كدوبا نقول مراد كوليه مروا كضوبا شيء حقا مرض اللي كضوبا هاي مروا وناقصن ويدب له قروح سنه النقطة دق دق تنا على سكدة هاي صعود أنا ما ينلا قاعد دعي قصير بردي شيء جيه شافعي وحاول ضد مالي مال ماكو إنك لو رجل بيش المريسي بيش من غيات المريسي شيطان كي مزلي قها حق أن فقيه فقيه حنفي وها ومن أصحاب الوجوه في الفقه الحنفي وأنا كافر مرتد عند السلف سام الله زعوتان وكافر زنديق عند أصحاب الحديث وأنا من فقهاء الحنفية الكبار شافعي نكاس الدوضي وحيك الدوضين مسألة هدين للدلو وكتغ ورصي يرون قان قارن يكوو ووينو قان قارا ننكي قاتلك آية وحد لي انت ووين مقصاصا كران قوان مكا قاري كران زوحا شرطة إلا سقوه كون يرك انت كقان غاره هيا هادو مك كون قان غار مالورن ابيين اما ولالكين وحاد دلي هبل بادلي وا كان جيت كان اوو خران ما عفنا مدي ان كقادنا مسوان ويديسنا هلا ويدي لكن انت متكود والمير هي هو سن كقان غارين قصص لما فولين كرو اسو بشر قياده المريس وحقوق ان ان لا فولين كرو للسوقايو شافع مركب ولقبة ولقبة يعني لسوق ولقبة لكن حر باصير إنه وركي سبب إيوه لا بقول بوله وركز وحان كويتي نينك عبد الرحمن ملجأ ما سموه سند علي إنه طالب ها حسن علي بقى قصاص تي علي عرور الله يريدنا ويتشو إنه كان قارين ما حيكون عضي حاتي لي دتك دي قالها إلى إذا كان قاران قيب كم إذا قان كم قاري كران نينك دل كيسة دين تسي دي دي سمنا بقى حسن علي بان الدلي نينك الدلي سيدنا علي خارجي الدلي وقوان صدو قصاصتي علي نوحا اوچوغي داد دي قسلون قان قانو عبر يري لها كورن بروشا يدا أخطأ الحسن وحوري مش المريس وحوري أخطأ الحسن شافي وحناك وحوري ويردا ويرك وانك سموه يدي حسن باق قفي صحابي انت اللي وقفي حسن أهل بيت الرسول الله اللي وقفي اري كواناك سن ما هو يدي كتاع ما هي إيو قولك سحجة إيو ما هي إيو ومجتهد وركي إيو هو راس أنت أخطأ الحسن ما لك وحي كدم بيبا كتك ومن كفك هذي وان كيف جرد وان نعي ونكا دري لها بان نعي كلمة حقوق سيد شافعي ديران تأكل ديران أيو سيدد دقون ولبا آن الهين
barbarid iyo xurmo aan lahayn uu yidhi akhta alxasan war xasan maeedada baad moodaysaa iyo kurayaro aad adigu xawdin jirtaad moodaysaa ood macalin qur-aan u ahay xasan waa kuma وسبط رسول الله صلى الله عليه وسلم والريحانه من الدنيا صحابه دم باجوك حتى وحكو خلاف مجر واجماع صحابه النوليد حسن واخذ محل ويرون واي علي باسيت الماما انو قصاصا كرو او يري هدان دتنا غوغان كغاري هداي عفوا هدان ككو نبرك انا غوغان كغاري أمان عفية أمان قصاصته وحيو قصمي هذه لكن أنا دنتو حسنو يحسنو وحوري إن كان يعني لسر الدين تمثيل أنا قصمين مثل إيقا إلالي سيقو بني مهلو الدلو سنك اللقوية فراء الله جاء عرب قال لكي فررتو الله جاعي عولا نقدها هي آية اللي حدا صارا أصدقى بسيط المامي صحابنا يكون وافقين ننكا مكا شيطان كي مبتدع ولسو دقدقي حسن باق فيه بش المريث وحاكحن مسألة ما كان الله مريو ودادها صوماليا إله رأي ابن عباس ابن عمر إيه مسألة أن قصة أبصن حامرية مرضع وشذوذ لسو التاقن حيلين كورما روح ووقف ما كان الله هذا رأي معتبر أنكرا والله قاد أنكرا والله مري كرا لكن من كان لو ما رقم كرا رأي ابن عباس ابن عمر وأنا الشاذ أيا كحن مثلا حق حرمة الضريضة قدرين لا أنت حد جذب كدينه ده هذا الكل حمبارسون ياي ما حمبارسون كيف بيش المريسة ما حمبارسون لأن بيش روح هو قابس التخطئة مجردة لكن كونه وح كلين لو ما لمقى ذنكره أسوه مرة لمقى ذنكره ماذا بكيسون بدفع عن بيش المريسة وحوله أنا وساسا قبلنا حسنا ومشي خلط ميوي أنت مشافعي قن صدق وقت تجنين كاسو وجه جرودي وإذا دها وح مدني لجه جروده وحبان لقدر جي سنين له ابن عباس ابن عمر قول كان قصوا كان تابعين كل راعين وحكون راعي عكرمة وحكون راعي سعيد مصيب سعيد بن جبير قتادة جماعة كل راعي وشدد لما قاد انكر لو ما دق مكرو وانا الدين لا ان لقات ان من كلي ابرنا يا وحين بدهين كلمه لا غدغيسن اذا كو خر او هيلن هيا اصحاب رسول الله صلى الله عليه وسلم انتو دي دي فعلوا الشافعي مكروا ويدن ادنكو كو نمان كان لبضا أي حسن لبضا نبا كأقوم بضا نكو تقديعي بش المريزي إيه ابن عباس ابن عمر اسمك أنا حق علمك ترى أهان وكبدين تيا أهان وكأقوم بدين تابعين فربضا باكو راعي أدي الله على العطبة يهيستان وبنان كتال القرآن يسونا بإذن شيء قياس كالتاقيرية رأيك النوع وعدا علوم ذو تحجرية ننكو لو الشذوذ لو ما رقم كرو لما قاضن كرو مدى الدين لام بل لو هو جامن إياه بعد كل هذه ما كان يرتهين أنت شافعي عروضة عروضة هديك له وركلو كاكف عن هذه كم مقلو وحيسو هري مسألة ذا ومضو مسألة ذا ومضو حكوا إجماع ذي نينك مجتهد كا علمي يسوي فتوى يسوي قول يسوي مذهب يسوي كما دنتو إنه كما بابا إنه أصحاب دنتي ولذا وحال المذاهب لا تموت بموت أصحابها مذهب كأذ قبت كدين دجنيسي ما لك هذا ما تو لمن ما يقول لي هاي عمر باسدا قبي إلى قيام ساعة سعونس أبو بكر باسدا قبي ولقيت بالسعودي مذهب كأنك علوم هذا المجتهد كأو كنت كدين دكتي أنت الحسوسية هو مذهب لا تعقل لي وحلقة سو قاضية إنه النول يهم ما أنت نحت جوجو رامسنا يدح دين حلقة سو قاضية من دكالة وحلقة مع أصوليين علماء الصحابة الرأي يقول إنه معتبر يهاي في الخلاف والإجماع في الوفاق والإجماع لكن عن أقول جدا هذا أصعد الله صعدا أصعدا مسألة إن الفانتا مهمة ابن عمر ومن فقهاء التابعين ابن عباس نوركي بجوجي رأي قوضو إلا اعتباري أو لا تحقلي خلاف إجماع با ومسألة مسألة إجماع هوي لكن أبو حنيفة مالك شافعي أحمد حنبل إن رأي قوضو الله اعتباري في الخلاف والإجماع مسألة إجماعية ما ورقم يد فانتي علماء الله لسكون راعي مسلم لسكون راعين رأي قوضو لا تحقلي هدي الله إسراعي هدي لك لتقاها يبا باتري وشود لما قادن كرو وإذا دان مسلمين كإجماعين إن رأيك ذا الله قاتنا وحاتري
نك خلاف واشاذ محن كوضا وهكوضا. جماعة من أهل العلم أهل الحديث بضن كود ما تحقليان خلاف أبي حنيفة. أكثر أهل الحديث لا يعتبرون خلاف أبي حنيفة ولا وفاقه، لأنه حوار كان بيرسن أهل وهن المسألة أيضاً. صاحب الرأي مجرد ما ينفع يضر أكثر مما ينفع بالخبر. وركز بعد فانتين بقلته. وأكثر أهل الحديث لا يعتبرون خلاف أبي حنيفة مع أنه إمام من أئمة المسلمين. حقا ما كي يحول شيء. وحقول صهاري شافعي شافعي وذاتك الرجل القاضي إسماعيل القاضي إسماعيل صاحب أحكام القرآن الفقيه المالكي شيخ بغداد حوق وإي جماعة من المالكية أن خلاف الشافعي لا يعتبر في الإجماع والخلاف. هل كاسي كمره وذا داء من سنب الله اعتبارا ما هي خلاف كيس إيه وإجماع زمن نبا. طائفة من الحنفية وحيدهين ما كان ينبغي لمالك أن يتكلم في العلم لولاه سكت. مالك يقولون مسألة علمي أكاها الله مناسبة ما هي نمحوز كذا أمسوا علماء ذاكم الترين مالك رقى سيدة عدي وحكم محمد الحسن الشيباني وذا دي جايدين سؤال أحمد بن حنبل ابن جرير الطبري أحمد بن حنبل شافعي أبو ثور إسحام نراهوية أبو عبيد كل ود بإجماعه ذي خلاف كل منهم اعتباري إذا لم يجد في المسألة خلافا قديما أو إجماعا قديما كتب دي زكاة أخرية مسألة وكه الله يهدو خلاف روق قديمة في الصحابة والتابعين لها هذين. لكن شافعي أحمد ما ترس خلافا وسنة إسحاق بن روي حق أبود وأبو عبيد هلك كل رفته وأبو ثور سو إستاغو وحبك أسوى قادم هاي. كان لا يعتبر خلاف المتأخرين من أهل العلم كالشافعي وأبي عبيد وأحمد وإسحاق وأبي ثور. ابن تيمية عضينيه كتاب سأل التعليق في الرد على سبكي تعليق الطلاق في الرد على سبكي آخرية يا رب لم يشوفك أحد ورنتي هل إمام وأفرت كمدة ويمدك إجماع علي إلا اعتباري خلاف قد وفاق قد مجره ميشة عبد الرحمن عباس يا ابن عمر هين ومدى يكون إجماع لأن خلافهما ووفاقهما ومعتبر بالإجماع. كلمة ما أنت سيكون أكتب والله سبحانه وتعالى أعلم فرق كحيقة يمثل الأمين بمنوية إن شاء الله تعالى.